واطي أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده وحده لا شريك له، لا ند له ولا زد له ولا كفو له. وأشهد أن سيدنا وسندنا ونبينا وأولانا ومولانا محمدا عبده ورسوله صلى الله تعالى عليه وعلى آله وأصحابه وأزواجه وذرياته أجمعين. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وما أرسلناك إلا كافة للناس بشيرا ونذيرا. وقال النبي صلى الله عليه وسلم: وكان الأنبياء يبعث إلى قوم وبعثت إلى الخلق كافة. وختم بي النبيون، أو كما قال النبي صلى الله عليه وسلم: د جناب رسول الله صلی اللہ علیہ وسلم مخصوص فضائل خصوصیات چکم پیو حدیث مبارک کے جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم بیان کری دی، نپائے کے شپگم خصوصیت دا اللہ پیغمبر صلی اللہ علیہ وسلم پہ دی عنوان پیش کرے دے چمان مخ کی انبیاء کرام دا یو یو قوم راہنمائی دی پارا رالے گلے کے دل، اور اللہ رب العزت زدہ تمام انسانیت دی پارا رسول اور نبی مقرر کرے رالے گلے ما، چنانچہ بیا پیغمبر صلی اللہ علیہ وسلم جس رنگی انسانان تا عمومی خطابات فرمائی لی دی اور انسانان تا عام تقاریر فرمائی لی دی، نو دا غشان دا اللہ پیغمبر پیریانو تا جناتو تا وازونا کردی، دعوت ور کردی، نصیحت ور تا کردی، اور قرآن کریم کی چسرنگی دا رسول اللہ صلی اللہ علیہ وسلم دا تبلیغ او دا دعوت سلسلہ انسانانو تا ذکر دا چھ دے اللہ پیغمبر انسانان مخاطب کری دی اور اغیط تقریر کرے دے، لکہ یا ایوہ الناس عبدو ربکم، اے انسانانو
خاص کہ بندگی اور عبادت یو اللہ زکر چے اللہ محسن اعظم د انسانانو دے. یا ایوہ الناس انی رسول اللہ الیکم جمیعا, خطاب فرمائے چے انسانانو زد اللہ رسول تاسو طول انسانانو دفار رالے گلے شوی ما. دا سے عام خطابات پیغمبر علیہ السلام کری دی پا احادیث مبارکو کی ہم دقہ سے خطابات ذکر دی. مسلم شریف روایت تے کہ جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم مکی مکرمین مدینی منوری تا تشریف راوڑی, لار کی یو زیدے یو کویدے دا ابو, اور عربو کی چونکہ دا ابو قلت اور دیر کم کم زینو کی بدا ابوی گدر ابو گدر بو دا ابو پائے کی با خلق راجمشو یاد دی وجنا چاغزین یخوال حاصل کی, یاد دی وجنا چاغزین ابو حاصل کی ابوس کی دخل کو اجتماعات و ابو باندھ اکثر. مسلم حدیث سے پیغمبر صلی اللہ علیہ وسلم التم خطاب کی نو آگی خطاب کیم یا ایوہ الناس فرمائی, یا ایوہ الناس انما انا بشر یوشک ان یاتینی رسول ربی فاجیبا, اے خلق زخ انسانم او پما باندی ہاغا انسانی حالات راتلیشی چکم پا عام انسانانو باندی رازی, قریب دا چد اللہ پیغام راوڑن کے ملک فرشتہ اغزما روح اغستو دی پار راشی وزی اجابتو کم, انا تارکن فیکم السقلین, قرآن و سنت در تفریق دم و فدی عملو کئے. دا سی ذخیرہ حدیث دی خبرو نڈکا دا چہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم انسانانو توازن کر دی اور خطابون کر دی, خطابات دیر شیر دی. نو قرآن کریم کی دا مسلم ذکر دا چہ دا پیرانو طولگی براتل او د جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم نہ بچا پیرا کے دل باقاعدہ قرآن کریم اور دا باقاعدہ دا پیغمبر صلی اللہ علیہ وسلم دعوتن کی شرک شوی دی اور بیا باقید گئے سراغی مشرف بالاسلام گرزی دلی دی اور پست مسلمانی دونا اگی باقاعدہ رسولان یعنی الچان اور سفیران گرزی دلی دی او بیا دا پیغمبر صلی اللہ علیہ وسلم اغا پیغام اخپل و پیرانو تا رسول دے. قرآن پاک کی داغی نے یو دو واقعات مشہور ذکر دی, یو سورت احقاف کی او بلپ سورت الجن کی. پیغمبر صلی اللہ علیہ وسلم دا مکی خوا کی یو مقام دے چاہے تا بطن نخلہ وی دا کجور باغ وی, سہار ٹیم کے پیغمبر علیہ السلام التک مز گئی با جماعت لیکن من خلق چورتی امامتی ورکولا وصل دا امامت مز ادا کو صحابہ کرام ور سردی. قرآن کریم کی دا مسئلہ پدی طریقے ذکر دا, وَإِذْ صَرَفْنَا إِلَيْكَ نَفَرٌ مِّنَ الْجِنِّ يَسْتَمِعُونَ الْقُرْآنَ کلا چمنگا روان کرا ستا طرف تا یو ڈل د پیرانو, یستمعون القرآن چری طلب داور دو دا قرآن کو دا قرآن طلب پسی روان دی, دا قرآن اوردو پسی کوشش کو ان کی روان دی. رال پیغمبر صلی اللہ علیہ وسلم قرآن لستا, بعض روایت کے راضی چ پیغمبر صلی اللہ علیہ وسلم سورت الاعلی ددرشمی پاری سورت تے
سبح اسم ربك الاعلى الذي خلق فسوى والذي قدر فهدى والذي اخرج المرعى فجعله غثاء اهوى سنقرئك فلا تنسى. سورة اعلى تلاوت کی او سورة الاعلى کی اللہ میروبان د خپل د توحید مسائل ذکر کړی دی خصوصیت سره دعا چې څنګه موږ د خپل استادان نزد کړی دی. دو مسلې ذکر دی. یو مسله دا چې خالق د تمام کائنات او د تمام مخلوقات الله دی. سبح اسم ربک الاعلی الذي خلق فسوى الذي خلق فسوى اغزات پیدا کری دی مخلوقات بیائی اعضاو اندامن ورطا برابر برابر پی اعتدال ور کری دی. دا یو مسئلہ چی خالق دا ہر چالا دی. دیم مسئلہ انه يعلم الجهر وما يخفى بیشک اللہ مہربان چرے پو دے عالم دے خبر دے پر اغا خبرو باندے چدا مخلوق دا اللہ اخکار کئی یا پزنو کے پٹی ساتی. نو لند عنوان داش چ خالق دار چا اللہ دے. نو پوا پا ہر سباندی یو اللہ دے. دو مسئلے ذکر شوے سرنگی چ اللہ مہربان پا صفت تا پیدا کولو کی یوازی یکتا دے آئی سر بلی صدار سوک نشتے دارنگی اللہ پا غیب باندی اک یوازی پوی دن کے دے اللہ نہ بغیر بل سوک پا غیب باندی نہ پوی گی. دا دو مسئلے دے. اور چونکہ مزاج انسانی چرے دا طامع دے لالچ دے حریص حرص کا ان کے دے انسان چکل یو کار کا ان کے وی نمخ کے دے نظر پا لالچ پروتی چماتو پا دے خبر منلو سراس ملاوی گی کہ زدہ کار حکم نصبرات نصب کی گی ملاوی گی. نو اللہ پا دے دوارو مسلو منلو باندے اناماتم ذکر کردی. دیو تعلق دے اعزاز دنیا سرا نو دبل تعلق دے اعزاز عقبا سرا. اول مسئلہ کلچ تا سدا خبر تسلیم کہے چی خالق دا تمام مخلوقات اللہ دے نزب تاسو تا اعزاز دنیوی درکم چاگا علم علم دا قرآن دے نو سیون سنو یسرک للیسرا سنو قرئک فلا تنسا. اعزاز اول دے چمنگ با تا تخفل دا قرآن دا خفل علوم و علم ورکو قرآن قرآن بدر تا آسان کو علم بدر تا در کو دا علم چھ دے قرآن از دکڑو قرآن منل قرآن بان عمل کول دا دنیا کی دا مسلمان لوی عزت تے دین بر دا مسلمان بل عزت نشتے. خدا عام مسئلہ یاد کہے چھ قرآن پاک بل زیکم فرمائی ان الذی فرض علیک القرآن لرادک الی ماد بے شک آغا اللہ چپتا باندھے قرآن فرض کرے دے. فرض علیک القرآن لفظی معنی دادا فرض علیک القرآن چپتا قرآن فرض کرے دے. اگرچہ بعض تفاسید فرض دا معنوم لکی چی نزلا چتا لے قرآن در کرے دے خو فرض اخپل معنی زیات مناسب دا چپتائے قرآن فرض کرے دے. سنگے فرض کرے دے مفسرین فرمائی فرض علیک القرآن تبلیغہ و تلاوتہ والعمل بمقتضاہ
پتائے قرآن فرض کرے دے نو ازدا کو لے فرض کری دی نو تلاوت کو لے فرض کری دی نو عمل کو لے پہ فرض کری دی او دا یوازی رسول اللہ صلی اللہ علیہ وسلم پدی حکم باندے خاص ندے چی بس دا دیاغی کارو چی قرآن دی وئی قرآن دی ازدا کئی او دا قرآن تلاوت تے کئی پا قرآن دی عمل کئی بلکہ پو واسطی دا پیغمبر صلی اللہ علیہ وسلم تمام انسانیت تمام امت مخاطب دے چا آغازات چا قرآن فرض کرے دے لستلی فرض کری دی ازدکولی فرض کری دی عمل کولی پہ فرض کری دی او دا گرے پر چا فرض دی اس عرص اللہ پکار دی چا سو چکی چا آیا چا پا دے فرض و عمل کر دے چا پا فرض و ندے کرے دا گرے فرض دی او کی او سرےوی چ دل تو خو مانا دا تاویل دا نو حدیث کے تائید دے العلم فریضہ العلم فریضۃ علی کل مسلم اگر چ بعض کتابوں کی او فی روایت و مسلمت امراضی لیکن محدثین فرمائے چ مسلم باندھ روایت ختم دے چ العلم فریضۃ علی کل مسلم ہر مسلمان باندھے علم فرض دے قرآن فرض سو دا قرآن تلاوت فرض دے دا کول فرض دے عمل فرض دے نو انعام اول دا دے چمنگ بتاتا علم دا قرآن درکو او دا علم دا قرآن چ دے نو دا سبب دا عزت دا انسان دے پدی دنیا کی اقرا بسم ربک الذی خلق خلق الانسان من علق اقرا وربک الاکرم رب ستا عزت ورکون کے دے عزت اللہ ورکئی نو قرآن سر عزت ورکئی علم سر عزت ورکئی اول مسئلہ دا شوا چی دا عزدہ کہے چی خالق دا کائنات اللہ دے انعام کے علم دا قرآن دے دویم مسئلہ غیب باندی پویا فقط اللہ دے عالم الغیب فقط اللہ دے دا مسئلہ ازدک نو وسن یسر کا لسرا نو پہ انعام کی جنت تے انعام کی جنت تے او سورت مؤمنون کی امراضی داریں گے سورت ابراہیم کی امراضی چہذا بلاغ علامہ بغوی دا بلاغ مانا کی رسد توخا ٹکٹ زاد نو قرآن چ دے نو بلاغ جنت تدرس دو ٹکٹ دے یو سرے کی چرتا تل غواڑی کا نا نو خام خچ پجیب کی سشیے وی نو دے اقبل منزل تا پی رسی دیشی نو قرآن وی چ دا جنت ترس دو ٹکٹ آگا قرآن پاک دے قرآن ازدک ہے قرآن باندھے عمل ہو کے دا قرآن تلاوت کوئے نو ہذا بلاغن دغ رسد دے کا بلاغ المسافر لک کزاد المسافر لک تو خاو ٹکٹ رسد دا مسافر یو سرے یو کلی تزیو التلس روپے خرچہ لگی نو چلس روپے ورسخی نو دے اگا منزل ترسی دیشی او چپی سینی نو بیا بسکی او سوال خود حرام اور بعض شے پہ سوال ملاوشی اور بعض گورے پہ سوال نہ ملائی کہ او سرے عالم تو علم را کے نگا چرت ورکولش دا پہ سوالم نہ ملائی دل پار خو محنت تے کا نا کوشش دے اور محنت تے نو قرآن از دا قول ضروری دی بہرحال اوی لخبرہ دا منگ دا دیر عرصی نا اوی خبرہ فعمل نہ دارد مسئلہ دا نو قرآن از دا کول گورے فرض دی او دا کل کل امر گرو توی ما یرا کچری پا منگ دا چا اعتماد نی نو دا بطور استفتا دی نور مفتیانو تولی گی چا آئے دا قرآن سو حکم دے امت رسول اللہ صلی اللہ علیہ وسلم باندے چا دا پیغمبر صلی اللہ علیہ وسلم پا دی امت دا قرآن از دا کول سو مقام و سو حیثیت لری نو کی چاو لکر چی دا فرض دی واجب دی زدہ کولی ضروری دی خوبیا پی عمل پکار دے فا آغا خبر دا چمنگ آغا کار کو چمنگ دا خلق و دا تان نیری گو
لکہ مز عام مزن فرض دی اختر واجب دے نو دے عام فرائض مزن سو خیال نہ کی اختر لچ دے نو اختر مز بچا تدری سلور گھنٹے مخ کی گی دے دے وقت نہ والا تیاری اسپن سادری پوگا کری ناسی والی وی اختر مز لزم آسر حالانکہ اگر خود فرض پسی نمبر دے آخو نمبر دو کی راضی چا واجب دے خو چونکہ دا خلق و زین کی دا خبر پرتی چو خو دا سڑے گولے دا اختر مزلوم نور آگلے نو دا آگی دی پارا منگا دیر کوشش کو او دا عام فرائضو اڈو پروا نشتا دے اڈو خیالی نشتا دے موازن بانگوئی منگ دا ٹسنا پی مسنی او جماعتون دا قصی خالی پراتی نو کچری دا قرآن حیثیت اور قدر دا چاپ از رکی وی نبیا کچھ دا کولے پکار دی. بہرحال پیغمبر صلی اللہ علیہ وسلم سورۃ الاعلی لستا اور چی سوخ کی دا پیریانو دا ٹول گے راغنو دا سی عجیبہ پیریانو اور دا سی ادبناک پیریانو انفیانو سا دا سی عجیبہ ادبناک ہوئے چی سوخ کی را اللہ دا قرآن آواز پا غوگولا گی دا قرآن کریم فرمائے چی فلما حضرو قالوا انصتوا چسنگا حاضر شو نو بس یو بلتے چ چپ بس انصتوا چپ انصتوا خاموش انصتوا سارا کہے بس. فلما قضیا ولوا الى قومهم منذرین. لارس ارسال شروع کا بیان شروع کا چسنگ مسرا واوری دا اور دعوت اش جلسہ بر خاص شوا نو ولو الی قومہم منذرین رواش لخبل قوم تا اور التکی واز و نصیحت شروع کا چسے اوریدو نو بس اغیر رسول شروع کا او دقا علماء ذکر کئی چی اللہ رب العزت دا نبوت دا منصب و امام الانبیاء محمد رسول اللہ بانے پورا کو ختم کر اس دا بوجی نبوت اللہ پاک دا پیغمبر صلی اللہ علیہ وسلم پا امت باندے کے خدا ذکر چی دا دین رسول خو یو ضروری امر دے دا دین خبر رسول یو اہم ترین مسئلہ دا یو غار تا دی اللہ قانونم دا دے چمنگ اگے پوری یو قوم لسزا نور کو چ سو پوری ورتا مسئلہ رسولی لی چ نبوت ختم شا نو قیامت پوری دا مسئلہ با دی خلقو تا سوک رسی دا بوج دا تبلیغ دا قرآن دا بوج دا قرآن دا رسولو دا دی امت پو اگو باندے کی خودش اور علماء دی کہ مسلمانان دی خو پر دا طول و فریضہ دا چاہتا چی سمر قدر دین حاصل دے دا دی ہر مسلمان فریضہ دا چی دے دا بل مسلمان تو رسی دام قرآن پاک کشتے خو گورے سے کل کل دا قرآن او دا قرآن کریم دا اردو تفسیر ملاوی گی اغم ورسا ورسا گورے چی قرآن کیا کہتا ہے دا قرآن سوئی دے قرآن کی دس چمنگوئی زمن قرآن دے زمن کتاب دے نو دے کی دس کنتم خیر امت اخرجت للناس ماتم کی لکانا سلور سیدہ للناس رسول للناس قرآن للناس کعبہ للناس امت للناس ما ارسلنا کا الا کافتا للناس شهر رمضان الذی انزل فیه القرآن هدى للناس ان اول بیت وضع للناس کنتم خیر امت اخرجت للناس تاسو غراد امتن نئے سمر امتنا چی دنیا کی راغلی دی دائی طول نتاسو افضل یئے سبحان اللہ
یو کو افضلیت وجہ کو ظاہر ادا جد افضل الرسل پو امت کے راغلی ہے، یعنی دا تمام رسولانو کے افضل رسول او دا تمام پیغمبرانو قائد رسول دا تمام پیغمبرانو خطیب رسول چا محمد رسول اللہ دے دائے پا امت کے راغلی ہے نزک غرائے دا خواستان خبر شو دا وحبی نعمت دے. شیخ سعدی او قصہ ذکر کئی عاشقان و خبری دی خا یو زل یو سڑی تس خاور ملاو شوا او دی چی دی پوزی تنیز دی کرن و اغین بوی خوشبو رات لان نا دی دی اغین تپوس کی چی تو خو اصلا خاور ہے تاکہ دا خوشبو دا کم زین رالا او گلے خوشبو دا در حمام روزے رسید از دست محبوب بدستم بدو گفتم کہ مشک یا عبیرے ماور میں تپوسو کا بدو گفتم کہ مشک یا عبیرے زماور میں تپوسو کا چدارا تو آیا چت خوشبوئی اتریو کے خاورے زکا چستا د خوشبو نہ خزدیر متاثر شما بگفتا من گلے ناچیز بودم ولیکن مدت با گل نشستم. سمرا خستہ خبر ہے بدو گفتم وہ جواب کی وہی چیز خو گلے ناچیز بودم زخو یو خاور ما یو ناچیز غنیشے ما خاور ما زو خوشبو چرتا زخو یو ادنا غنیشے ما لیکن کہ چرتو زما د خوشبو نہ متاثر شوی نہ بیا بے وجہ داوی کہ ولیکن مدت با گل نشستم ولیکن مدت با گل نشستم لیکن یو سورج گل سر ناستو ما گل سر می تعلق پیدا ش دای تعلق د گل نز گل شما او پا ما کی خوشبو رالا. رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمائے لی دی اللہ پاک آدم علیہ السلام پیدا کرو پش پیت گز قد باندے دا شریک قد دے فٹ نہ سوا دے دا شریک قد دے گز دے دا جماعت کے ڈیر زیاد کی نو دولس فٹ ہوئی دا اندازہ کوئی چش پیت فٹ ہوئی اوشی نو سمر بوچھتی دا دے آدم علیہ السلام قد ہو او تو خبر چی جنت تا چی بتدی نستا بسم رکھا دی تو مال گے مرچکی خپوئی گو بس چی مال گے سوا شو مرچکی سوا دے غر خنی دالا او دا دین نیز دا کل دل خدی علماء ذکر کئی چی دا جنتیان و قد بی دا آدم علیہ السلام عمر بی دا عیسیٰ علیہ السلام او جب بی دا محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم یعنی جنت کے بخلق اوش پیتش پیت قضا اللہ اکبر عمر 33 سال داد عمر ڈیر خو وقت اور جب ابد رسول اللہ صلی اللہ علیہ وسلم یعنی عربی بوئی قد آدم عمر عیسیٰ زبان محمد صلی اللہ علیہ وسلم عظما اللہ وی جمع حضرت آدم پش پیت گز مقدار باندھے طولن ما پیدا کا بیا نبی علیہ السلام فرمائے دا قدنا کمی دل کمی دل کمی دل حتی کہ چمنگ تراؤ رسید اور دین پاس خدای خبر چی نور بسنگ را دی نور بمدہ سی واڑو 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 چی کم زیت برا دی نو کہ تو رنگ وے نو حقید منگنا خستو کہ تو قد وے نو حقید منگنا قداورو اور کہ تو دو طاقت خبری کہے نو قرآن پاک دائی پا بارک فرمائی چی لم یخلق مثلها فی البلاد دغی پشان لخلق دنیا کنو پیدا کرے شوی دا سلوی طاقت ورہ جابو سخرا بالوادی تو گل با ایک کانی پا وادی قراکی دا سلوی طاقت ور خلقو اس کے دلس منو تیگے انو منگی نشو چاہتو لے آئی جابو سخرا او گرون با کانی با تو گل او پائی کی با ازان لوی محلات جوڑا والا.
لوی لوی محلات مارز می دادی چی دا امتو قداور هم نده دمرا خائسته هم نده نسو جده چی دا امت پر طول امتنو کی افضل دینو جیو نکتا خدا دا چی ولیکن مدتی با گل نشستم سرزی دا گل سرد نسبت پیدا شا یعنی دا جناب رسول اللہ پا امت کی راغلو دا یو غرشو دیم خبر داد چی دا پیغمبرانو کار دی امت تا حوال دی غروالی وجہ دادا کار دا پیغمبرانو دعوتو اللہ دا توحید پیغام رسولو حلالو دا حرام و احکامات رسولو اصول دا اسلام چی توحید دے دا قرآن صداقت دے دا پیغمبر صداقت دے ایمان پا آخرت باندے دے و جہاد دے انفاق دا مسائل دا اصول اسلام دا رسول دا ایکارو نو دا انبیاء کرامو نپستا کار دا پیغمبرانو دا دی امت پا ملا باندے و پوگو کی خودشا دیرے پارا عالم ذکر کی محمد تاقی عامت مقتدی است صلی اللہ علیہ وسلم ختم نبوت وان لکھی محمد تا قیامت مقتدی است پس او رسول دیگر کجاست محمد تا قیامت مقتدی است محمد رسول اللہ تر قیامت پورے مقتدی د مخلوق دے پیغمبر دے پس او مرسل دیگر کجاست پسے او مرسل دیگر کو جاس اگے نہ پست خو رسول بلا نشتہ دے نو چھ رسول نشتے نو دا خلق تا دا احکامات و رسول و ذمہ واری پا مسلمان پرتا دا کنتم خیر امت اخرجت للناس تاسو غر دا امتن نے دا خلق و ہدایت تے پارا رالے گلے شویئے سنگا خلق تا دا قرآن و سنت دعوت ورکے دا توحید و سنت دعوت ورکے دا شرک و بدعت نے منع کرے منکرات چکم خلق کئی خلاف شرع کارونا آئین منع غیل منع کرے او کتا سو نشی منع کولے نو پیغمبر علیہ السلام درے نکتے بیانی کر دی امت پہ درے حصو تقسیم کا اور فرمایا چی من رآ منکم منکرا فَلْيُغَيِّرْهُ بِيَدِهِ فَإِنْ لَمْ يَسْتَطِعْ فَبِلِسَانِهِ وَإِنْ لَمْ يَسْتَطِعْ فَبِقَلْبِهِ سو گرے من فرمائے من را منکم منکرا تاسو کے سوچی او سری لرا پر خلاف شریعت کار باندھی ہوئی نئے نو پلا سے منع کرے یا کچھ دے طاقت وی نو پلا سے منع کر لاس کی دی زوری نو پزور منع کر نکیلی مشری نو لاس نے انیسا کے بادشاہ نو دلاس نے انیسا کچھ ہی بادشاہ سو مسلمان بچے وینو منگا پخواب زمانے کے بدا کنز آخر لولو نو دے کنز آخر شرح دا عینی دیا گئی نم دے دا آگی عینی کی یو نکتہ یو قول لکل شو چی من قالا لسلطانی زماننا هو عادل فهو کافر ای وقت کی وی پتہ ہے نہیں کم زمانے کے لیے کلش ہوا چہ چاوی چ زمن دے زمانے بادشاہ انصاف دار دے ندا سڑے پدی خبر بان کافر کی زکہ چ ظالم تا عادل ویل دا ظلم دے چوسرے ظالمی او تو چ دا خدیر خد او دا دیر خ عادل دے دا ظلم دے دا دی زمانے کی چکم بادشاہان دی نو اللہ دی حافظ شی دا خود ظلم بادشاہان دی دا بی دینے بادشاہان دی دا بی حیائی دا خوراولو بادشاہان دی دا دین پا حل رنگ کے دا دین دشمنان دی نو لہذا دا بادشاہان نو خود دی امید ختم شا نو چی دا امید ختم شا نو دی ما خبر دا فبلسانی ہی نو پجب خلق منع کوئے نو بس پخ اخلاق سرا اور پخ طریقے سرا
ناروان خلق پا جبی منع کوئے چھو رو را غر کی گی دا سی رو را دا گناہ خبر دا رو را دا سی مکوا دا سی مکوا اور کچھر دا سی ماحولی چھو پا جبیم خبر نشکو لے نبی آدریم مرتبہ دا دا چھو فبی قلبی زرکی وصر مینہ ختم کا آگے سر دا مینی خبر مکوا آئے سر دا محبت خبر مکوا داد پیغمبر صلی اللہ علیہ وسلم خبرین کنتم خیر امت اخرجت للناس تأمرون بالمعروف وتنہون عن المنکر تاسو غرد امت ننائے خلق تبد دین دعوت ورکوائے خلق بد کفر و شرک اور بی دینینا منع کوائے داستاسو بہتری دا حدیث مبارک کے راضی یوازی پدیس گورے نکی چی او سرے پخت زان لمز کے یو بس ناستی لیکن بعضی خلقوی چھ بس چپا بیتری دا نوکہ چپا بیتری بانی عمل کئے نوکہ ستا پا پٹی بانی سوک داو کنو چپا بیتری دا نوکہ ستا پا گاڑی سوک قبضو کنو بیا چپا بیتری دا نوکہ ستا پا دولت بانی سوک قبضو کنو بیا چپا بیتری دا نا دا چپا بیتری پا دن کرانا چھ او سید دن خلاف کے جو بس چپا بیتری دا او کہ دا چپ بہترین بس بیا خواسان خبر ادا کہ او سرے را شستا پا پٹی باندے قبضہ جمعو کی نو بس گورے چپ بہترین دا پٹکے دا چرے دا پٹے ورطا پریگے دا نو کستا پا گاڑی قبضہ اکرا نو بس چپ بہترین دا وائزا اوڑی دی خیر دا چپ بہترین دا حال تا خو تزان وجنے حال تا خو پا یو یو پی سیبان تزان وجنے او دا دین خبر در تا دمر معمولی اخکارش و جبا چوپا بیتری دا خخدی و بد بد دی جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمائے چی مخ کی امتنو کی یو قوم دے چا پا گناہ باندے و پا معصیتنو بانے اختاو گناہو نبائے کول اللہ دا احکاماتو خلاف فرضیانے کولے اللہ مولت ورکی ور خلقو تخا دا دی اللہ پاک اللہ حلیم دے کا نا بل دوبار دے صبرناک دے مجرم لو فوراً گرفت کے ناک لی اللہ گیلا موقع ورکی موقع ورکی زک پدے موقع سم نشے نمخ کے بس سمشے نوکے مخ کے سم نش نمخ کے بس سمشے لیکن چکر سمے دل تے ختم شی نبیا دگا انسان د اللہ د گرفت مستحق شی اور انسان دا خدای پاک دا گرف نہ بچ کے دے پہ اس حال کی نشی فرما دی چمنگ دا قرآن ویلے اللہ دا مجرمانو پا بارک فرمائے چی وَأُمْلِي لَهُمْ إِنَّ كَيْدِي مَتِين وَأُمْلِي لَهُمْ إِنَّ كَيْدِي مَتِين بے شک از دے خلق لا مہلت ورکوما معصیتو نہ کئی گناہو نہ کئی مہلت والا ورکوما سبا بسمشی برز بسمشی برز بسمشی کو یا ساتھ اللہ پاک فرمائے چھے بے شکا محلت نورکو ما کو انہ کئی دی متین چھے سوا کپنی اول راشما نبیاز ما گورے گرف بیا دیر سخت دے انہ باتو شربی کا لشدید ستا درب پکڑو گرف چھے دا دیر سخت دے ایو عالم پا دی محلت باندیو واقع ذکر کرے دا اور گئے آخر کی یو شعر پہ اردو کے لیے کرے رہے اور دیر عجیبت تصوری پیش کرے رہے کہ انسان پہ معصیتن کی مبتلا دی نو دے دے ناز و نخرے نہ کئی دے دے فخر و غرور و تکبر نہ کئی زکر چی دے اللہ دا گرف نہ سوک بچ کے دے اخلاص دے نشی نا میان خوب اتاس چرت نیولی کہنا رنو ابو کے رنی ابو خو پیجنے چی خیری نی تو خواب پا دے درابنو کی ابو مرنی وی اس ار شیخ چن شا ہر شیخ نمبر دو شا چی چر تا گوری نو بس نمبر دو خبر را نارا پا اے با خلقو تا اخکاری دلو دی با دی اخکاری یو کنڈا با واغی سر با اگو تار ترلو او بیا دے کنڈی پا سر کے بے چر تا سی چنجے سا وخ با ترلی وا مئی تا با یو غرزولا نو مئی چی ودا سی دیا کنڈاو کتا غوخا نو مئی با پا مند مند را گئی چی مال گوری خوراک را گئی کدا مئی مخیار دی
دا علماء وی چهر یو سیستا اللہ دا غید شان مطابق سمج اور پویا ور کرے دا ہر یو شی کی سنس دا غید شان مطابق سمج دے نمائی چی رامند کی نچی دی کنڈی تا خلا چی نو ناسا پہ پا دی تار نظر راش نو دی بیاری وس گیرو لگی پشاش یرا سی شل دے دی کنڈی بانی یعنی دا وخا یاداشے دی تا خلا چول پکار ندی زکر داور پسی سی شے دے نو دی بیا واپس شی او یری گی دی تار نا کمنگ دی آگا تارون نم نیری گو آغا خکاری او بخورنی دی دی تا کنڈو مخکاری او مئے او مخکاری مئے چی پشاش نو دا خکاری لگوانی دا پڑے نور ور تا سوا کی پڑے پریگ دی بیا کا نا نو چی پڑے سوا شی نو دا کنڈا بیا پا دی او بو کی دا سی تریاکی کلا برزی او کلا کت دی نو دا مئے بیا خخلا وازا کی یارا چل پکی زنیشتے خواہ چل پکی نشتے دا خود خبر چی دی سی سر دان خط سی شے دے نو دے خو خوشحال سرا ذرا ارتیا سر پدی کنڈی بان حملہ کی او چی سنگ دے را روان دی نو دا خکاری ام چی دے آگا پڑے دا لاس تاوی و لاس کلک کلک کی چی سنگ دے با حملہ کی نو زبا دا تار بار غرزو ما بس تقی تا محلت ہوئی ورے خواہ اللہ ڈیل ور کرے دے انسان تا انسان گناہوں کے مبتلا دے یرمولیان وہی خلق ہوئے چھ گرفت کم گرفتے آل تمی دا سی ظلم کرو سوچ لو آل تمی دا گناہ کرو سوچو آل تمی دا زیادے کرو سوچو دا سی خلق ہوئی سڑے آل سی خلق ہوئی نو دے نور چھ دے پر گناہ بانے بڑی ہوئی او پر تو خکلک کی پر تو غاخ مضبوط کی گناہ تا خم لاو تڑی اللہ مرتوی چھ بندہ زیب آخر چرتا یو زل خوب زما پنجو لرازی کنا بل زیل خزلی نیچی کنا اب بیاغ شاعر دا شیر کل دے زما استاز باوی نزک زوی ما وی مچھلی نی ڈیل پائی لقمی پیشاد ہے دا دا محلت مثال بورتا مچھلی نی ڈیل پائی لقمی پیشاد ہے سیاد مطمئن ہے کہ کانٹا نگل گئی مچھلی نی ڈیل پائی لقمی پیشاد ہے مئی مہلت مند زکا چو پنوڑے خوشحال دا مئی پنوڑے خوشحال دے سیاد مطمئن ہے کہ کانٹا نگل گئی اگا خکاری خم مطمئن دے چو ایک کنڈا پا تعلق ان خط دازی بچارتا اس نو انسان پا گناہ کی اختری ڈیل اور مہلت متے دے لقمی پیشاد ہے سیاد مطمئن ہے کہ کانٹا نگل گئی سنفرغ لکم ایوہ الثقلان اللہ پاک فرمائے سنفرغ لکم ایوہ الثقلان اے انسو جن زبتا سر اگورم چو اخراشی بس دا سنفرغ مانا خدا زبدر سر اگورم چس وقت کی وقت حساب راشی نو دنیا کو ما تعالی مہلت گا در کرے دے وچ کل دا قیامت میں دانی آگا وقت حساب بے نظب بیا در سر اگورما بیا خوبت چرتا مخ کی رستو کے دے نشے زکر چی پیغمبر صلی اللہ علیہ وسلم فرمائی چی لا تزال قدما ابن آدم حتی یسالان خمسن سوچی دا پینزو خبر جواب نی را کری نو دے بخپل پا قدم کی حرکت نشے پیدا کولے چرتا بازے اللہ نو آگا قوم اللہ پاک فرشتی علی گلے دیو کلی او قوم تباہ کولو دی پارا ملائک رالا ملائک اتل عذاب فرشتی دا عذاب رالے چاہے کلی کی سروے کئی سروے خوبی نگی گرزی چاہے کلی سروے اکڑا نگوری چو بدی کلی کی او مکان دے او پائی مکان کی او بزرگ ناس دے رز شپ عبادت تے ذکر و فکر دے رز شپ عبادت عبادت تے فرشتے اللہ پہ دربار کے حاضری گی اور اللہ تو سوال کے چی یا اللہ تا خودی کلی تباہ کول دی پار منگرا لے گلو او پہ دے کے خوی او فلان کے شخص موجود دے چاہی نستاد احکامات و خلاف ورزی دستر کے درب پہ مقدار کے ہم ندشوے اللہ پاک فرشتو توی چکل چی دا
وقت تباہی دے دے قوم راشی نو اول بد دی بزرگ دا کور تباہ کوئے او پس تیغینت باقی گناہ گارانو فرشتی عرض کی چھے اللہ داولی اے اللہ پاک داولی دا سوجہ دا وی دا دیلی پارا چھے دے خود اخپل دا زان کوشش کرو او زان تے فدی رسولی لیکن لم یتمار وجو فیا کل چھے دے خلقو پا دی کلی کی زمان نافرمانیانی کولی نو دے نافرمانو پا وجی سرا دے سری پا دے تندی بانی خفکان او گرنجا دا خفکان ام نوراغلی بے نو خفشے خلق زمان معصیت و زمان نافرمانیانی کولی او دی دا خلق دا اصلاح دے پارے خبر نو اکری لہذا چکل دا تباکول و اخراش ناول دے دینا شورو شے کنتم خیر امت اخرجت للناس تاسو غرد امتن نئے خستاسو ڈپٹی دا آغا ڈپٹی دا چکم ڈپٹی دا انبیاء کرام علیہ السلام وا اور انبیاء کرام و سکرو انبیاء دا ہر معروف دعوت ور کرو دا ہر منکر نئے رد کرو کرا حدیث کے راضی جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم یو جہاد نو واپس راغے دا غور سروا ہوئے جہاد نو واپس راضی پیغمبر علیہ السلام نو کل چی دا خپل دا کور دروازی تا مخامخ شا نو گوری پا مخامخ پا دیوال باندی یو مزین سادر خور دے عرد حضرت عاشی صاحب کور دے کل چی پیغمبر علیہ السلام دروازی کیو درے دا او مخامخی سادر تا خیال شنو پیغمبر پاک پشار لار کور تا دن نران نگے حضرت عاشی منڈک چی یا رسول اللہ اے دلہ پاک پیغمبرا ہر تیاشہ دیر اخیار زنانا وا اور دیر لویا عالم وا وے اے دلہ پاک پیغمبرا زپنا غوانم دلہ دا غسین و بیا دا پیغمبر غسین زکا چا اللہ پچا بانی غسو کی نا قوم تبا کی گی اور چی پیغمبر پچا غسو کیو نا راشنا گی تبا کی گی نا وے اے دلہ پیغمبر زد اللہ دا غسین و پنا غوانم او زد پیغمبر دا غسین ام پنا غارم آیا سی شیدی چی تی خفک زما دا کور رای واپس کری تو ولی واپس لاری جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرما چی آشی اللہ ز دنیا تا دیل پار نیم را لگلی چی زان لدنیا خیستا کما اللہ خود دیل پار را لگلیم چی پا دی دنیا کی یو سور ازی خیراتی او سوالی جون دے چی زپ دی جون کی زان لآخرت خیستا کما حضرت عاشی منڈک اور دیوال نے سادر لے رکھا ضرورت نشت نسبک ہو ورزا زو خود دنیا جوڑول دے پار نیم راغلے زپ دی دنیا کے داخرت جوڑول اللہ را لے گلے ما دا تو سکے پیغمبر علیہ الصلوۃ والسلام دا کور اللہ حضرت عاشی ور پس منڈک را آنن منگ ماسیتن اپ پندونو کو پندونو بانے گناہ کو اپ پندونو باندے کہ یو خبر سوک دا دین کئی نو بس او دچا دا مزاج خلافی تا سم پتر ما تم پتر چی یو سرے دا حق خبر کئی او دا بلچا دا مزاج خلافی اگر نا دچا پا جماعت کی معاف کی گی نا دچا پا جرو کی معاف کی گی نا دچا پا لارو کسو کی معاف کی گی فلان کی دا سوے فلان کی دا سوے لیکن چی چا دا معصیتنو اڈی لگو لیوی او دا معصیت اڈی چا جوڑ کری دائی خلاف نہ منگ پا جماعت کی چانو آوری دل نہ منگ جاگی خلاف چرتا پا لارو کسو کی چانو آوری دل نہ جاگی بد منگ چرتا چاپا میں فل کیو آوری دل دا سی عجیب ذہن جوڑ دے چپ دی دینہ طرف تا دا خلق رغبت تے او دا دین طرف نہ دا خلق بے رغبتی دا مسلمانانو کے چرے معاملہ دقا سی روانے چی بی دینہ طرف تا دا خلق رخ روانے او دا دین نہ دا خلق رخ واوری نو تا سما تا ہوئے چھ دا معاملہ دقا سی روانی نو بیا بسکی گی آخر دو دی کار انجام بیا سی دیل پاس دا ہر مسلمان کم سے کم دی سیز تا سوچ پکار دے چی او سرے معصیت نا منکول نشی چال را نو کم از کم چی داگی معصیت زیت خودی دے نزی
یو روایت در تویما حضرت عبداللہ ابن عمر روایت رضی اللہ تعالیٰ عنہ اور حضرت نافع داد عبداللہ ابن عمر شاگرد دے اور دا گرے حدیث در تویما مال کسی نہ راضی قرآن اور حدیث الحمدللہ پلار روان دی دا بانسرے آواز راگ بانسرے خوبی جنے گا نا آگ دا بانسرے آواز راتا حضرت نافع نابالغ دے اخپل استاد عبداللہ ابن عمر سے روان دے بانسرے آواز سے واورد عبداللہ ابن عمر سے دے عمر سے زی دے عمر صحابی دے عبداللہ صحابی دے سبحان اللہ آئی وگنوں کے گوتے منڈلے اور پتختے دوشو جسنگ استاز تختی نہ داسی ورسر شاگردم تختی جس طرح دلا گوتے گنو کی خیری اور اکبر شاگرد نافے نہ تپوس کی جگہ بانسرے والا آواز راضی اگر آواز راضی نہ شاگرد رہتے جی نہ اس کو آواز نہ راضی نہ حضرت عبداللہ ابن عمر دو گن نہ گوتے لڑے کرے اس چونکہ صحابی رسول دے دے اسے غلی دلے دے منڈی وحلی دی دے دا خپل منڈو بیان کی چھ گورا دا منڈی ما زکا وحلی دی چھ اورز از پیغمبر صلی اللہ علیہ وسلم سروانو ما اغین دا سی آواز چھ واری دنو منڈی وحلی وی نما سنتم ادا کر او دا بانسرے دا آواز آوری دون امی اخپل زان بچ کر اس دیدے کی سوالو چھ عبداللہ ابن عمر خوب گوگنو کی گتی خیوی نو نافی سیب چاوری دی حضرت نافع پخپل ہوئی چھ دینا مخ کے ماں مسئلہ ہو رہی دینا ہوا او بلز نابالغ ہوا او سو بانسرے آواز دو تختی دل خود درکنار بانسرے پا بائی اخلو اکور تراؤ رہی بانسرے ندا دا پا بائی اغسطے کی گی اور کور تراؤ رہ لے کی گی او بیا پا غی باندے ناز و نخریوی چپ دے کور کے داد وی سی آر یا داد بی دی نئے دا یو آلپ رہتا دا دوی کرا مردش پہ تو زرو دا منگ سخا پیسی زیادی دی منگ با دا اویاو زرو راوڑو بلوی دی سخا دا لکو دا منگ با گونو چی دا لکو نا پا برا راشی زکا چی دی کرم دا پنزوسو زروی او منگ کرم دا پنزوسو زروی نزمنگ دا مالداری با بیا پا خلقو تا سنگت کارا کی مسلمانانو گوره دا طرف چې کم روان دي زمنګا زه کو صفا صفا خبر کوم دا صفا خبر خلق باندې بد خلګي کو چې کم رخ زمنګ روان دي نو الله شاهد دي چې انجام خراب دي چې کم طرف تا او کم انداز زمنګ د خلق روان دي نو یقینا عاقبت خراب دي اور الله می ربان طرف نا وقتی طور باندې گرفت نه کیه مهلت ور کو لکیږي اس مہلت تے چمنگ اخپل عاقبت تخکول کوشش نہ ہو اور اخپل زان د معصیتن منگا اس ہاتھو دمر خبر خود ضروری دا چدار مسلمان وقت طور سے اللہ دے عمل کو توفیق نصیب کی واخر